بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ طول صفتنا دا خدای و دا ربوبیت خاص اللہ لرزیم دا ذات پیدا کری اسمان نظم کا اجوکڑی پیارے اورنام ثم الذین کفروا بربهم یعدلون پیان دا کافر خلق دا پلب سرانو خلق برابرین والذی خلقکم من طین ثم قضى آجلا وآجل مسمن عنده ثم انتم تمترون صلی اللہ ذات ساس پیدائش شروع کرے دخٹونا جائے مقرکڑی ساس پانا نیٹا دفنا ایو نیٹا چی مقرر دا دا ٹولو دا پارا غفو خاص دا ناصر دا علم دے ادری خبر شویدان و قضاء جلن کی اجل الموت مراد ہمیشہ با نہیں جون دے برے مریبا اگر قضاء دا اللہ فیصلہ رابل اجل مسمن دا غیجل نبل شان دے دید قیامت ہوئی مسمن مانی دا اغم مقرر دا اللہ صرف اللہ محفوظ کے عنده خاص اللہ صرف علم کے ربل چاہتا علم نشترے جا سجد ثم تمسرون بیا تاسو شک ویدا غب توحید و قدرتنو کے وهو اللہ فی السماوات و فی الارض یعلم سرکم و جہرکم و یعلم ما تکسبون تادرین دلیل خاص اللہ تعالی تصرف کو ان کے پاس مانو بزمت کی تو پوئے دریم پپٹو خبر استاسو پکارو عالم دے پراغ عملون چتاسی کوئے اور نراجی دے خلق تاسن خادن خود رب دینا مگر دیری آئے نمخڑا ان کی اعراف کی دائیول کا فقد کذبوا بالحق لما جاءهم سی اور بصیرہ اور رائے پسی عمل ہر کل چہراز کی نو یقیناً دی تکذیبم کرے دا حق کل حق دیل راغلے کیونکہ مخ کی خلق اللہ سے دیر تیر شروع فصوف یاتی من باؤ ما کانون بھی یستہزئون یستہزئون دلیل سے پری بانے چی پری تکذیب پسی دی جائے استہزاء گئی یا ٹوکی شروع زردہرا بشی دی تعذابون دائے چی اغی پورے ٹوکی کولے علم یراؤ کم اہلکنا من قبل من قرن مکناہم فی الارض ما لم نمکن لکم وارسلنا السماء علیہم مدرارا وجعلنا الانہار تجری من تحتهم فاہلکناہم بذنوبہم وانشانا من بعدهم قرننا آخرین زردہ پدیب عذابون راشی یہ منگا سے میں رہا شاہ عذاب رہا ذکر ایک اس تخویف دنیاوی ذکر کی اور تخویف دنیاوی کی دری انعامات اور دری حالات یا دری آخل کو بانے دری انعامات اللہ کری اور مکناؤں بلے ارسلنا السماء بلے جعلنا انہار تمکین ورکڑے دیر مکاننا تعمیرات ابادے منگائی لزین ورکو پر ازمکہ کے تمرا شتا سلم نریدر کری علی گلی منگا باراننا پائی بانی پر لبسے اچھلولی منگا نہرنا شبائی دلبلان دے زبنگلو دائی نو ہلاکر المنگائی لرا پسبر گناہن دائی اور پیدا کرمگا دائی نرسو پیڑائی نورے ولو نزلنا علیک کتابا فی قرطاس فلمسوه بأیدیہم لقال الذین کفروا ان ھذا الا سحر مبین سرولی گمگا پتا بانی یوغن کتاب و کاغذنوں کے نقصے سے
خامخواہ لگی رائے کتاب سر لاسن درین وہی بادا کافران نہ دے گا مگر جادو دے افکاران وقالوا لولا انزل عليه ملك ولو انزلنا ملكا لقضي الامر ثم لا ينظرون اوائی دا خلق ولی نشی نازل ازلے پدی نبی باندے ملک کمگا نازل کو یو ملک خامخا فیصلہ بوشی ذکار رحلاکت دئی بیا بدینا محلت نشی ورکے دے ولو جعلناه ملكا لجعلناه رجلا وللبسنا عليهم ما يلبسون اکو گردونگا دے نبی در ملک خامخواہ گزولے بمگا دلرا پشکل سری خامخواہ شک براو سے پدیبانے چوتی بچکی وَلَقَدِ اسْتُهْزِئَ بِرُسُلٍ مِّن قَبْلِكَ فَحَاقَ بِالَّذِينَ سَخِرُوا مِنْهُم مَّا كَانُوا بِهِ يَسْتَهْزِئُونَ یقیناً ٹوکے کڑی بڑے رسولان پورستان مکے نازل چوبائے کسان بانی سے ٹوکے کولے پیغمبران بورے عذاب داغی چری پائے پورے سہزا کولا